أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات. أولئك أصحاب النار هم فيها خالدون. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل
الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حسيسا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين قل ادعوا الله أو ادعوا الرحمن أياما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واسب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ساكب فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا إنا خلقناهم من طين لازب يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم
بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ معزز و محترم ناظرین گرام، اب ہم اللہ جل جلالہ کے حضور دعا مانگیں گے۔ آپ حضرات دل و جان کے ساتھ اس دعا کے اندر شامل ہو جائیں۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا اللہ یا حل المشکلات یا قاضی الحاجات یا دافی البلدیات یا حی یا قیوم یا منان یا حنان یا ذا الجلال والاکرام یا غفور یا رزاق یا حل المشکلات۔ یا اللہ کریم، ہم گناہ گار بندے ہیں، آپ کی پاکی بیان کرتے ہیں، آپ کی حمد و ثنا بیان کرتے ہیں۔ یا اللہ کریم، ہماری حمد و ثنا کرنا اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ کریم، ہمارے صغیرہ اور کبیرہ گناہوں کو معاف فرما۔ یا اللہ کریم، ہم تمام گناہوں سے پکی اور سچی توبہ کرتے ہیں۔ یا اللہ ہماری توبہ کو اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ کریم، جتنے بھی بہن بھائی اس آج کی منزل کے اندر شامل ہوئے ہیں، یا اللہ سب بہن بھائیوں کی تمام جائز دعاؤں کو اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ سب بہن بھائیوں کی مشکلات کو آسان فرما۔ یا اللہ کریم، ہر قسم کے نقصان سے، جادو ٹونے تعویذ گنڈے سے، حسد سے، شیاطین سے محفوظ فرما۔ یا اللہ کریم، جتنے لوگ بیمار ہیں، گھروں کے اندر یا ہسپتالوں میں ہیں، روحانی بیمار ہیں یا جسمانی بیمار ہیں، یا اللہ سب کو شفا عطا فرما۔ یا اللہ کریم، جتنے بھی لوگ رزق کی وجہ سے پریشان ہیں، یا اللہ سب کو نیک روزگار عطا فرما۔ رزق کے اندر، کاروبار کے اندر، مال و دولت کے اندر، اولاد میں برکات نصیب فرما۔ یا اللہ کریم، جتنے بھی لوگ بے اولاد ہیں، سب کو اولاد کی نعمت سے مالا مال فرما۔ یا اللہ کریم، ہمیں مانگنا نہیں آتا، ہمیں بن مانگے عطا فرما۔ یا اللہ کریم، وہ تمام خیریں جو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مانگی، وہ ہمیں نصیب فرما۔ یا اللہ کریم، ہماری ہر لحاظ سے، ہر طرح سے مدد فرما۔ یا اللہ امت کے گناہوں کو معاف فرما۔ یا اللہ امت کی مشکلات کو آسان فرما۔ یا اللہ مظلوم مسلمانوں کی مدد فرما۔ یا اللہ ہم گناہ گار ہیں، لیکن یا اللہ تیرے بندے ہیں۔ یا اللہ اپنی رحمت والا معاملہ فرما۔ یا کریم اور رحیم اللہ، ہمیں محروم نہ فرما۔
ہماری دعاؤں کو اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ اس منزل دعا کو پڑھنے میں اگر کوئی غلطی کوتاہی ہوگی ہو تو اس کو معاف فرما۔ یا اللہ اس منزل کی برکات و فیوز سے ہمیں مالا مال فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آل سیدنا محمد صلی اللہ علیہ وسلم اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اللہ جل جلالہ آج کی ہماری منزل کو پڑھنا اور سننا اپنی بارگاہ میں قبول فرمائے، آمین۔ یہ منزل دعا قاری محمد صدیق پٹیالوی کی طرف سے آپ حضرات کی خدمت میں خالص اللہ کی رضا کے لیے اور صدقہ جاریہ کے لیے ریکارڈ کروائی گئی ہے۔ آپ حضرات سے گزارش ہے کہ آپ حضرات اس ویڈیو کو زیادہ سے زیادہ اپنے دوست احباب میں شیئر کریں تاکہ دوسرے لوگ بھی اس منزل سے مستفید ہو سکیں۔ مزید یہ کہ آپ کو کوئی بھی روحانی جسمانی مسئلہ ہو، کاروبار کی بندش ہو، گھر کے اندر لڑائی جھگڑا ہو، اولاد کی شادی کے اندر بندش ہو، غرض کوئی بھی روحانی جسمانی مسئلہ ہو، آپ کمنٹ سیکشن میں ہمیں بتا سکتے ہیں۔ انشاءاللہ تعالیٰ فی سبیل اللہ اس کو روحانی حل بتایا جائے گا۔